Voilà, car ça y a Sharaf, Yo, machin, Mustabif, l'Ocht, Labia, Ben Abou. مساء الخير أستاذ، أنا فرحانة اليوم، أنا معك، شكرا على الاستضافة. تعرفنا نمشي شوية على السيرة ديالك، واش جيتي من بلجيكا، واش جيتي من المغرب، إلى آخره. في البداية أنا نقدم راسي، أنا لمياء بن عبد الوهاب، متزوجة، أم لطفلين، شادي وآدم. هذه عندي هنايا 12 عام وأنا هنايا، مهاجرة مغربية. من ناحية اللي جيت لهنايا في الأول سنغمال في حالي بحال الناس كاملين، وكان صعوبات بزاف، معاناة، جبرنا الناس اللي رحبوا بينا وجبرنا الناس اللي ما رحبوش بينا واللي ما بغوناش. بحق الحمد لله ربي كبير، ومنادم إلا كان عنده الأمل في الدنيا يكون عنده الطموح وما ينهزمش حتى شي حاجة ما توقفه، غيوصل إن شاء الله بإذن الله. مهنيا شنو كديري؟ كتشتغلي في شنو؟ أنا خدامة في وكالة الأصفار، خدامة مع الزوج ديالي. في الحقيقة أنا عندي الإجازة في القانون، يعني الدومين ديالي تاع علاقة. بحق ملي جيت جاتني هاد الفرصة قلت علاش بوكوا با، منادم أي إنسان خلق باش يتعلم، ماشي ضروري تين عملتي الدغوة دونك صافي الدغوة، ولا عملتي التوريزم صافي التوريزم. انا بوغ الانسان يكون بوليفالون، متنوع. كيفاش كتوفق ما بين الحياه ديالك الزوجيه، نفس السؤال اللي طرحته الاخوات الاخريات، والحياه المهنيه ديالك؟ الحمد لله، بيسكو كنخدم مع راجلي دون فاسو انديبوندونت، دونك عندي الوقت الكافي، كناخذ الكونجي فوقاش ما بغيت، كنمشي فوقاش ما بغيت، كنجي فوقاش ما بغيت. دونك من الناحيه بالعكس انا فرحانه بزاف، راه كان عندي واحد الحظ كبير بالمقارنه بزاف ديال الناس. واغلب الوقت انا كنت مع ولادي والحمد لله، عملت معاهم كل شيء، شبعت منهم، زعما ما حرمتش راسي، ما حرمتهم مني، ما خليتهم يتحرموا، زعما كان داكشي متبادل. عندي الكبير شادي عنده 9 سنين والصغير عنده 6 سنين. اذا اللي مشوا للمدرسه كيخليهم في الوقت باش يشتغل. اياه، ولكن في نفس الوقت ما كنعملهمش غير مدرسه، مسجلهم في زاكتيفيتي، مسجلهم الحمد لله في مدرسه العربيه، في السبور. انا واحد الانسان اللي كيعجبني ماشي العولعي مدرسه تنزلهم وصافي، كيعجبني نتبعهم. ومن غير يعني الحياه ديالك مع وليداتك والحياه المهنيه، واش عندك شي انشطه اخرى اجتماعيه ثقافيه اللي كتقومي بها؟ الحمد لله انا واحد الانسان اجتماعيه بزاف، كيعجبني نتلاقى الناس، كيعجبني نشوف الناس، كيعجبني نسمع للناس. وحتى الدرجة نعطيك واحد انا في لاجونس نورمالمون كنقطع بيس وكنقطع لي زوتيل، كنجبر راسي بعد نوبات بلا ما كنشعر بحال شي بسيكولوج جالسه. كيدخل عندي كليان ما كنتصنعش، كنجبر راسي فوق كنقطع له بيه، كنجبر راسي كنسمعو، يعاود لي فرحا، يعاود لي زعلا، يعاود لي. انا على داك الشيء جاتني الفكره، انا هنايا انا من واحد برنامج قصه مواطن، جاتني فكره هايبه، قلت مع بالي بنادم بحال كيقولوا كل واحد فينا، كل انسان عنده واحد الحاجه، سواء واحد الحاجه مزيانه سواء واحد الحاجه خايبه. اذا كنظن بان الشيء اللي قلتي مهم بزاف، المواطنين بصفه عامه وبالخصوص المغاربة عندهم بزاف الحوايج خصهم يقولوهم وما كيجبروش من يقولوهم، وبالتالي ملي كيلقاو الفرصة بحال دابا اللي كتحكي لي انتيا كيتفتحوا. ياه عندك الصح، حنايا دابا شنو كيوقع؟ بنادم كيكون عنده واحد الحاجة كتحركو، ولا ما جبر شي واحد آخر اللي يشجعو يقولها أو لا يخرجها، كتبقى في هذيك الحاجة، وديك الحاجة إلا بقات فيك راه ما عمرك، سواء عندك مثلا داك المشكل اللي عندك إلا ما هضرتيش عليه ولا ما خرجتيش عليه، ما عمرك ما غادي تجبر له الحل ديالو. دونك دائما الانسان اللي عنده يهضر خرج، وداك الشيء كيجي مع الوقت بشويه بشويه. اذا انت كتقومي بعمل مهني وفي نفس الوقت بعمل نفساني وبسيكولوجي واجتماعي. واجتماعي 100% وفرحانه بزاف، وبالنسبه لي انا العامل المادي ما كيهمني شي مره، انا بالنسبه لي العامل النفسي، بدك باسكو انا بدي عشت نفس التجربه، كنت كنتمنى شي واحد يسمعني، شي واحد نهضر معاه. الحمد لله ما نقولش انا جيت جبرت راجلي، جبرت العائله براجلي، كنشكرهم بزاف زعما، ولكن في نفس الوقت كيبقى دائما واحد الحاجه عندك خاصه بك تينا. كنحييهم من هذا المنبر. فوالا شكرا. واحد الحاجه خاصه بك انتينا، ما كرهتيش واحد يسمعك يفهمك، كاع الا ما فهمكش يخليك عيط قوله، ومن بعد نجبروا الحلول ان شاء الله. دونك انا هذاك الشيء جاتني الفكره ديال قصه مواطن، وانا كنقول للناس كاملين اجوا مرحبا بكم، هضروا بالفرنسيه
بالعربيه بالريفيه باي لغه. حنا هنايا باش اللي عنده شي حاجه يقولها، وهذا هو الهدف ديالي انا. اذا هذا هو الميساج ديالك. وبالنسبه للنساء المغربيات والشابات المغربيات اللي موجودين هنا في بلجيكا، شنو ممكن تقول لهم بخصوص هذا اليوم العالمي للمراه، نستافدوا من هذه المناسبه؟ بالنسبه لليوم العالمي للمراه، انا كنحيي النساء كاملين سواء كانوا ربات بيت او لا نساء عاملات خارج البيت. كنقول لهم بلي ان حنا خصنا نكونوا فخورين اننا نساء، واننا عندنا رساله، واننا عندنا هدف. وبحال اللي قالت السيده قبل مني، خصنا تكون عندنا الثقه بالنفس، ولفت اننا ديجا عندنا دور فعال في المجتمع. وبالنسبه للمراه هي عماد الاسره، هي الحياه، هي المستقبل. وباش نربيو جاي الاجيال ونربيو اطفال ونخرجو حتى هما يوصلوا، خصنا نكونوا اوبتيميست في الدنيا. ملي يدخل عندك الطفل نظار ما تقولوش، خصنا نكونوا متفائلين. ني جامي ترو تار، اللي فات فات، نبداو حياه جديده ونعطيو دائما ديك الامل، ديك الحب، نحيدوا ديك الفكره ديال العدوانيه ولا بني ما تعملش ولا ما تفعلش والخوف. لا، حنا نزيدو بهم القدام. بني باغي تعمل هاد الحاجه، زيد بني ونعاونوهم. تينا هاد الحاجه ما عجبتك شي، عجبك حاجه اخرى، انا نمشي معاك، ما نجيش ونهرسك نقول لك لا ما تعملش. لا، نعطيك واحد بحال اللي كيقولوا، نعطيك تينا الثقه في النفس، ونكونوا دائما كنتمنوا الاحسن والخير ان شاء الله. اذا عاد المواطن فضلي قدمي لينا نفسك، شكون انتيا؟ واش زوجة؟ واش عندك وليدات؟ وفين سنتي؟ إلى آخره. شكرا، مساء الخير. شكرا لك أستاذ خليل الكندي على هذه الضيافة ديالك. أنا اسم ديالي بن عبد الوهاب سميرة، أستاذة تعليم الابتدائي مزدادة بطنجة. أنا مغربية، يعني مغربية مغربية، ولكن قدر الظروف هي اللي خلتنا نجيو ونهجروا من بلادنا ونجيو الى المهجر. حاليا كنتواجد هنايا في ديار البلجيكية، عندي طفلين ومتزوجه، هذه الحاله العائليه ديالي. مزيان، كونك متزوجه وعندك جوج الاطفال وكتشتغلي، واش هاد الوضعيه هادي كتسبب لك شي ازعاج ولا شويه ديال التعب؟ تكلمي لينا على الخدمه ديالك مع التربيه ديال الاولاد والدار الى غير ذلك. طبعا من الطبيعي بان تربيه الاطفال والعمل خارج البيت يعني ماشي سهل بالنسبه للمراه. المراه كتقوم بواحد المجهود جبار باش تقدر توفر بين البيت وبين العمل ديالها. اذا الدور الاول ديال المراه هو دور الام، يعني داخل البيت، يعني دور كزوجه ودور كأم لتربية أطفالي والعناية بهم، وخاصة إحنا في المهجر، يعني كنقوم بواحد الدور اللي هو أكثر من الدور اللي كنلعب به مثلا في المغرب، لأن هنايا كنحاول ما أمكن كأم نحافظ على الهوية المغربية ديالي والهوية الدينية ديالي، لأنني كنقوم بتعليم اللغة الأم في داخل البيت. وكذلك كنقوم بان نعلمهم واحد الثقافه المغربيه داخل البيت، من ناحيه المطبخ، من ناحيه ديال يعني كل ما يخص الثقافه المغربيه. انا اللي كنعطيها لاولادي، يعني المجتمع ما يقدرش يعطيهم الاولاد ديالي. اذا اولا انا ما كأم كنحافظ على هذه الهويه هذه وعلى هذه الثقافه ديالي داخل البيت. زياده على ذلك هي بانني خصني نقوم بالتربيه ديالهم، بالدراسه ديالهم، يعني بزاف ديال المسائل اللي خصني نقوم بها كأم. زائد كزوجه داخل البيت، يعني خصني دائما خصني نكون قريبه للزوج ديالي، خصني نكون نساعده داخل البيت. طبعا الحمد لله الزوج ديالي هو كيساعدني. اذا هذا على فكره كاين مؤاخذات كثير على الازواج اللي متزوجين بعائلات مغربيات هنا، ومؤاخذات كتقول بان الازواج ما كيساعدوش الزواجات ديالهم وما كيعطيوهمش ديك المساعده، لا في التربيه ديال الاطفال ولا في القرايه ديال البيت ولا كذلك في ما يخص كل ما كتحتاجه الدار والمنزل، يعني في خارج البيت الى غير ذلك. واش انت سعيده
مع زوجك في هذا الاطار هذا؟ الحمد لله انا في هذا المنبر هذا كنشكر الزوج ديالي، لان لما كانش الزوج ديالي ما كنتش نقدر نوفق بين العمل ديالي خارج البيت وداخل البيت في الاسره ديالي. الزوج ديالي هو اللي كيمنح لي هذه القوه بالمساعده ديالو، يعني المساعده في المطبخ، المساعده في تربيه الاطفال، المساعده في حتى في العمل، يعني المسائل اللي كتهم النظافه ولا كيقوم بها، هذا عندي واحد الحظ فيه. وكاينين طبعا ما كنقولش بان انا بوزيتيف كامراه من هذا المنبر هذا، كاين ازواج اللي هما كيعاونوا الزوجات ديالهم وكيعطيو واحد الفرصه للمراه بانها تقدر تخرج خارج البيت وتشتغل. انا عندي هذا الحظ هذا، وانا جد سعيده بان الزوج ديالي هو اللي كيعاونني. كاين واحد المثل كنقول وراء كل عظيم امراه، ولكن ايضا يمكن نقول وراء كل عظيمه رجل، باش نكونوا للانصاف، لان ماشي دائما كنقولوا لا المراه بوحدها اللي كتشتغل، لا هو المراه ورجل. اذا لا كانت المراه هي اللي كتساعد الزوج ديالها باش يكون عظيم، نعم كذلك المراه باش تكون عظيمه يعني كيكون الزوج ديالها اللي هو مراه. جيتي بلجيكا ما عرفتش شحال هذه السنه، النهار الاول جيتي بلجيكا والسنه السنين الاولى اللي عشتي في بلجيكا، من بعد ما وصلتي كيفاش عشتي هاد السنين في واحد البلاد اللي ما كتعرفش عليه بزاف، وكان كيخصك تندمج ودير بلاصتك الى غير ذلك، كيفاش عشتي هاد السنوات الاولى؟ يعني بصراحه كاي امراه، كاي مهاجره، كاي مهاجره كنلقاو صعوبات كثيره، لان واحد الاختلاف كبير. الحمد لله، الحمد لله متعلمه منفتحه، يعني قريت وصلت للجامعه، قريت في المغرب، تلاقيت بناس الحمد لله، ولكن دائما كيبقى المهجر، ماشي الوطن ديالك، ماشي المكان ديالك الاصلي، يعني عقليه جديده، طريقه عيشه جديده، كل شيء جديد بالنسبه لي. فبالطبيعي يعني طبيعي، يعني لا قلت لا يعني كنكذب. اذا بصراحه اي مهاجره كتلقى في البدايه كتكون صعوبه وصعوبات كثيره من ناحيه التاقلم داخل مجتمع غير المجتمع ديالك، وهذه مساله طبيعيه. من باب مثلا الشيء اللي تنتكلموا عليه في هذه الشهور الاخيره وفي هذه الاسابيع الاخيره، الجانب ديال مثلا العنصريه وديال النظره اللي المواطنين البلجيكيين كيوجهوها للاجانب، كيفاش كتعيش هذه الوضعيه هذه الان داخل المجتمع ديالك وداخل الجاليه المغربيه بصفه عامه؟ طبعا ما نقدروش نقولوا كل شيء، يعني الناس كاملين كينظروا لنا بالعنصريه، كاين بعض النماذج من المجتمع اللي كيقدروا يعبروا على العنصريه ديالهم، وهذا كنعتبره في لابسيكولوجي في علم النفس، لان هذا يمكن واحد ما كيعرفوش علينا بزاف الحوايج، يعني واحد الجهل من الناحيه ديالنا. كاين هذه المساله، هذه كاينه موجوده، ولكن انا بصراحه بحكم العمل ديالي وبالدراسه ديالي، ويعني كنحاول ما امكن نفرض الوجود ديالي ونكون نعطي واحد، انا سفيره البلد ديالي، حنايا كمهاجرات يعني سفيرات البلدان ديالنا، اذا حنايا خصنا نكون واحد القدوه حسنه، واحد المثال جميل لكل مهاجره. اذا مثلا نعطيك مثال في العمل ديالي، ملي كنكون يعني انا مهاجره اسمي عربي مسلمه بحكم الدين ديالي، يعني ملي كان انا العمل ديالي دائما غير مع الاجانب، ولكن كنحاول ما امكن نعطيهم واحد النظره جميله عليا، يعني واخا كيكون عندهم ديك الفكره عنصريه عليا، انا كنحاول دائما احيدو، وفي الاخير كيعترفوا لي وكيقولوا لي حقا ملي كنشوفوا التصرفات ديالك كعربيه كمسلمه كمهاجره، يعني كنحيدوا ديك الفكره عليكم بالعنصريه، بالعكس يعني كتشتغلوا في حنا، كتخلصوا الحقوق ديالكم في حنا، الواجبات ديالكم في حنا، كتربي ولادكم، عندكم اهتمامات حنا في حالكم، وبعض الاحيان كنكونوا اكثر منهم، وهذا هو اللي كيخلي العنصريه تحيد. يعني العنصريه ماشي بالقول بالفعل، لان احنا مسلمات بالفعل ماشي بالقول، يعني باش نعبروا على الاسلام ديالنا ونعبروا على الدين ديالنا بالمعامله ديالنا، بالافعال ديالنا، بطريقه العمل ديالنا، وهذا هو اللي كيخليهم بان يعني كنحيدوا ديك الفكره وكندمجوا بدون عنصريه. بالمناسبه ديال يوم المرأة، غادي نطرح عليك سؤال أخير. شنو هي النظرة ديالك على المرأة المغربية والفتيات المغربيات
في الموسيقى، واش كتشوفهم كيتقدموا، واش كتشوفهم كيتطوروا، واش كتشوفهم كيحتلوا مواقع مهمه داخل المجتمع البلجيكي، ولا شيء اخر مثلا كيعانيوا من تقهقر ومن تاخر الى غير ذلك، ولا كاين كلا الجانبين؟ نعم، اولا بمناسبه عيد المراه بغيت نهدي واحد بيت من قصيده شعريه ديال المتنبي بهذه المناسبه هذه. عيد باية حال عدت يا عيد، بما مضى ام بامر فيك تجديد. وهذا البيت هذا كيعبر بان هذا العيد كل عام كيرجع، ولكن السؤال المطروح يعني فين وصلت حقوق المراه؟ نعم جميل جميل باننا نحتفل بعيد المراه، ولكن يعني تطورات يعني جميل، يعني وصلت المراه المغربيه في المهجر الى الحقوق ديالها. طبعا حنا كاين حقوق هنايا في البدايه، ولكن باقي كنطلبوا، باقي كنضلوا، باقي نضال مستمر. انا كنقول دائما حقوق المراه هو نضال مستمر، يعني دائما حنا في نضال، دائما في نضال لاجل يعني توصل الحقوق ديالنا ونوصلوا لواحد المرتبه اللي هي مرتبه قويه جميله للمراه بصفه عامه، والمراه العربيه بصفه خاصه، وخاصه المراه المغربيه. واه كنشكرك بزاف الاخت سميرة. شكرا لك. وكنتمنى لك كامل التوفيق في الخطوات المقبله ديالك. شكرا لك. والى عهد اخر ان شاء الله. ان شاء الله، شكرا لك استاذ. Tout simplement, parlez-nous de vous un peu. Qui êtes-vous? Êtes-vous maman de deux enfants? Êtes-vous mariée? Quand êtes-vous venue en Belgique? Y êtes-vous née, etc. Parlez-nous un peu de vous, une petite carte d'identité. Voilà. Donc, je m'appelle Madame Bouham Boutsabah. Donc, je suis mariée, j'ai trois enfants. J'ai plus que 26 ans ici en Belgique, donc je suis là par rapport à la fête des femmes, juste pour parler de mon expérience par rapport à tout ce que j'ai vécu ici en Belgique. Quand vous êtes arrivée en Belgique, comment vous êtes venue il y a 26 ans en Belgique, comment vous avez vécu les premières années de votre présence en Belgique à ce moment-là? En fait, la première année, c'était très, très difficile. J'arrive pas vraiment à m'adapter à la vie européenne, parce que pour moi, c'est une nouvelle vie. Mais petit à petit, donc par rapport, comme j'avais étudié, j'ai mes diplômes, donc j'ai travaillé ici en Belgique. Donc, comme assistante sociale. Est-ce que vos parents étaient en Belgique? Vous êtes venue toute seule? En fait, mon papa, donc, il travaillait ici en Belgique, en France, en Hollande, 1963. En fait, on a beaucoup de projets au Maroc. Donc, ma maman est occupée à les faire avec mon grand-père. Donc j'étais la seule normalement qui a cette idée de continuer les études en Belgique, mais pour après, donc ma famille m'a rejoignée pour après. Donc par rapport, je vais parler par rapport à mon expérience. Mais vous vous êtes mariée après ça et vous voilà, avez eu des enfants. Voilà, voilà. C'est ça. Donc par rapport à mon expérience, donc je me suis attirée par rapport envers le travail social. Parce que j'ai trouvé que c'est un travail humain. Les assistants sociaux qui font un travail formidable par rapport aux aides par rapport dans tous les domaines. Vous travaillez avec le public comme assistante sociale, avec des personnes âgées, des jeunes. En fait, c'est avant ma première expérience, c'était au CPS. De quelle commune? De Mille-Bruxelles. Donc, au CPS, c'est là où j'ai vraiment remarqué des choses formidables qui m'ont poussé à faire un travail social. Que je participe dans beaucoup des associations ici à Bruxelles. En dehors de votre travail? Voilà. Vous travaillez au sein d'autres associations bénévolement, j'imagine? Bénévolement, oui. J'ai continué toujours pendant 15 ans de bénévolat aussi.
parce que j'ai orienté ma vie par rapport, parce que je vais vraiment sacrifier ma vie pour les gens, et d'orienter les femmes vers la créativité pour participer dans les SBL, dans les maisons de quartier, pour créer, pour découvrir, par exemple, chacune par rapport à ce qu'elle désire, la couture, apprendre le français, apprendre le néerlandais, il y a des langues, il y a la musique, il y a le théâtre, il y a... Donc ça fait 2 ou 3 ans, j'ai fait une demande pour une bibliothèque sociale. C'est un projet que j'ai fait avec mon groupe. Mais puisque vous avez travaillé avec des femmes, est-ce que vous pourriez nous parler un peu des difficultés, des problèmes que rencontrent ces femmes dans leur vie de tous les jours? Est-ce que ce sont d'abord des femmes en majorité immigrées? Oui, c'est vraiment des femmes qui veulent vraiment évoluer et vraiment aller en avant. Mais ce qu'il y a, c'est qu'ils ont vraiment des problèmes familiaux, des problèmes la façon de s'habiller, la façon, le problème de foulard, le problème qui complique un peu la vie. Est-ce qu'il y a des obstacles qui proviennent des familles et qui pourraient empêcher ces femmes d'avancer, par exemple? Oui, par exemple, les maris, donc ils ne comprennent pas au fait que quand la femme s'instruit, ça donne vraiment une facilité de vivre dans une vie vraiment épanouie, et les enfants ils vont être épanouis. Mais certains hommes arabes, malheureusement, en général, qui ne comprennent pas vraiment et croient que s'il retire cette liberté à la femme, c'est qu'il gagne simplement la femme pour lui. Et normalement, ça, c'est pour moi, c'est pas vraiment, c'est pas logique. Et même tout. Parmi les hommes de deuxième et de troisième génération, tout simplement, parmi les vieux. Ben, on le voit jusqu'à maintenant. Hein, il y a des hommes, par exemple, qui refusent que leurs femmes participent dans les activités. Hein. Donc moi je trouve que c'est un peu dommage parce qu'ils ont vraiment beaucoup de choses à dire, beaucoup de choses, parce que c'est dans les dialogues, quand on parle, quand on partage, c'est qu'on peut découvrir beaucoup de choses, et on s'instruit l'un dans l'autre et de partager d'aller en avant. Mais le problème c'est qu'il y a beaucoup des obstacles là-dedans. On entend parfois parler de ce qu'on appelle les mariages forcés, les mariages arrangés au sein de certaines familles. Oui, en fait, c'est dans ce du monde musulman. Est-ce que c'est un phénomène qui continue à exister aujourd'hui? Oui, par rapport à mon expérience, donc je rencontre des femmes qui subissent toujours cette discrimination de mariage forcé. Je trouve que c'est un peu, on vit encore la vie des arrières de la vie conservatrice, traditionnelle. Oui, pour l'instant, donc, mais pas en général, parce qu'il y a des femmes qui sont modernes, il y a des femmes qui savent choisir leur mari eux-mêmes, qui savent gérer leur vie eux-mêmes, qui réussissent aussi, mais la discrimination, des fois, il y a un peu de tout, quoi. Donc, voilà. Et pour cette part, dans la société belge, au travail, dans la rue, dans les activités sociales ou culturelles, etc. Est-ce qu'elle rencontre des problèmes? Par exemple, lorsqu'elle porte, comme vous aviez dit tout à l'heure, le foulard, etc. Est-ce qu'il y a un regard particulier qui leur est adressé? Oui, il y a beaucoup de problèmes, mais le problème, ce qu'il y a, c'est qu'il faut savoir gérer les choses. Il faut pas faire attention à ça. Il faut continuer, il faut foncer. Il faut travailler, il faut s'instruire, il ne faut pas faire attention, celui-là l'a dit, celui-là ne veut pas de mon foulard, celui-là ne veut pas de mon pantalon, celui-là, il ne faut pas faire attention aux habits, il ne faut pas faire attention aux idées des autres, mais continuer, foncer, faire quelque chose de bien, respecter, dans le respect, dans le vivre ensemble, et ça va aller. En cette journée de la femme, donc, si vous aviez un message adressé aux femmes issues de l'immigration marocaine, quel sera-t-il ce message? Qu'ils devraient normalement, ils doivent se réunir ensemble sur des idées culturelles pour qu'elles puissent donner une bonne éducation à leurs enfants. Ça, premièrement. Et deuxièmement, ils devraient oser. Il faut oser parler, il faut aller en avant et partager ce qu'on a, nos idées
il faut oser dire la vérité parce que c'est le moment de changer les choses. Voilà, eh bien écoutez, c'est l'occasion aujourd'hui de dire cette vérité et je pense qu'on ne pourra, on n'aura pas pu le dire en des termes aussi clairs que ceux que vous avez utilisés dans votre intervention. Je vous remercie infiniment. Oui.